ما شمئے منتا گریں کہ شما ادا مچ بوتگے۔ مرچیگیں مچی ءِ مول و مراد گوں حاجی یاسین و واجہ گل جان ءِ خاندان ءِ گوما یکجہتی انت کہ آ انتہائی شریفیں خانوادہ ءِ مردم انت، خانوادہ ءِ کسے لوگ انت، بلے اے بدماشی کہ بوگا انت کیچا، اے نوکیں بدماشی نہ انت، اے وقتاً پہ وقتاً سر چست کاں۔ بلے من گوشگ لوٹیں کہ اگاں کیچے مخلوق مرچی چو در اتکا و ما اے گپا شمئے دیما ایر کئیں کہ اگاں مئے چکی یلہ نہ داتنت، او باید چو کہ مئے آل پارٹی ءِ کنوینر ءَ گوشتا کہ ما ہرچ پیمیں گامگیجی زورن۔ منی واجہاں، بانکیں گوہاراں، اے ماہی انت کہ حاجی یاسین ءَ، ڈاکٹر مختار ءَ، ڈاکٹر فاروق ءَ، واجہ ظریف ءَ و ما لہتیں سنگتاں چشیں لوگ، چشیں دفتر یلہ نہ داتا کہ مئے چکاں شما بیارے۔ ہر کسی کرا کہ رواں، آ دومی ءَ بندوئے دنت۔ ما زاناں کہ دروگ بندگا انت۔ بلے ماہی ڈیڑھ ماہی گوستا، اے گونڈوانی حال نیست انت۔ ما سرپد باں کہ اے گورے کسے نہ صرف خانداناں، بلکہ گوں کیچ ءِ مخلوق ءَ زیادتی ایں۔ مئے مرچی مات و گوہار و چک در اتکگ انت، اے ہما وقت ءَ در کاہاں کہ انسان ءَ را سکی گی۔ آ لوگانی توکا آس روک انت، لیکن اے بے شرمیں، زوراوریں، ایشانا ادارہانا، ایشانا کسی ہچ پیمیں گوشی مورا نوارت انت کہ ما کسے چے کنگا ہاں۔ مرچی بلوچ ءِ چک لاپتہ بوگا انت۔ بلوچ ءِ ہر لوگا کسے آسے روک انت، بلے کس ءَ را کسے پرواہ نیست انت۔ من سنگتانی گوما دستبندی کئیں کہ ما اگاں ہمے پیما یک جاگہ بہ بن، ما انشاءاللہ مئے گونڈو یلہ باں و اے دھمکیانی اغوا برائے تاوان ءِ کہ یک سلسلہ شروع بوتا، اے کیچ ءَ را مارا شمارا گوں عوام ءِ جہد ءَ دارگی انت۔ آخر کروڑاں روپئی خاندان چہ کجا بیاراں؟ ایشاں کجام کستیں دزی و دازی کتا، ایشاں غریبی کتا، محنت کتا، شپ تا روچ کار کتا، و انگتا تو گشے کہ انچو کروڑ بیار۔ ما سرپد بیں کہ اے پدا دگہ زیادتی و ما انتظامیہ را گوشگ لوٹیں، ما ہما ادارہاں گوشگ لوٹیں کہ ملکا چلائینگا ہاں، آ باید انت انچو کہ یا واجہ یا گوشتگ ات، یا دز بہ باں یا دزا در بگیجاں۔ آخر اے گونڈوانا کیا برتا؟ زمین ءِ چیرا شتگ انت، آسمان ءَ پلکتگ انت، یا کسی ءِ کرا ہاں؟ ہر کسی کرا روئے گوشی آئی ءِ کرا انت، اگاں آئی ءِ کرا انت تو بیارے وجہ بدئے کہ مرچی مات گوہار مارا چمے چارگا دل نباں، ما چہ لوگاں کشتگاں۔ آخر ایشانا اے دردے پر انت۔ ایشانا اگاں دردے پر مہ بوتیں، 3 3 4 4 کلومیٹر پادانی ءَ نیتکاں۔ من سرپد بی کہ اگاں مئے چک یلہ دیگ نہ بوتاں، گڑا مئے اے جہد، آل پارٹیز بہ بیت یا دومی دگہ ادارہ بہ بنت، انجمن تاجران بہ بنت، ما آئی ءَ را سرپد بیں کہ انجمن تاجران ہر وقت ءَ گوں بلوچ ءِ ہر جنجال ءَ ہمگرنچ بوتا۔ ما درسیں پولیٹیکل پارٹی گوں بلوچ ءِ ہر مسئلہ ءَ کہ ہرچی کہ مئے واک و وس بوتا، ما ہمگرنچ بوتگن۔ اے مسئلہ ءَ ہم ما ہمگرنچاں۔ چلو مستریں مچی پرے زوتا ما سیاسی کارکناں کیچا نہ کتا۔ مارا فخریں وتی مات و گوہارانی سرا، چکانی سرا کہ آہاں وتی دردا را مارتا و مرچی درتکگاں۔ ہما بروکانا ای مات و گوہاراں بچارن کہ مرچی درتکگاں، پرچا درتکگاں۔ بلوچی ءَ گوشاں، زمین ہما جاگہ سچی کہ آس پرتگا۔ مرچی آ لوگانی توکا کہ آہانی چک برگ بوتگان، چاہے ہر کسی چک بہ بی، یاسینی بہ بی، یا گجانی بہ بیت دگہ، یا دگری بہ بی، آ لوگا واب نیست، آ لوگا آرام نیست۔ من سہی ہوں آ لوگانی حالا کہ آ لوگانی توکا چی بوگا ایں۔ ما ہر دو خاندانانا، حاجی یاسین آرا، واجہ گل جان آرا، آئی خاندانا یقین دیاں کہ ما درسی کیچ ءِ مردم گوں شما گوناں گوں، شما ہرچ کارے کہ دیئے، شما ہرچ گپے کہ جنے، ما انشاءاللہ حاضر باں و ما یک برے پدا تمامیں پارٹیانی، شمئے مخلوقانی، وتی مات گوار و چکانی کسے منتوار اوں کہ آہاں مرچی سر کہ ما چیف آف بگٹی اوں۔ اڑے ترا شرم بے، تو جند نشتگ کجا کرسی سرا؟ اور ما شمارا گوشگ لوٹیں، ادے دز ما شما زانن کہ کواں واجہ ایں۔ بے لہتے واجہ شتا ہمیشانی کرا کہ بے وجہ گونڈو برگ بوتگ، چہ مجھے پتہ نہیں ہے۔ پدا شتگ آ مسترین کرا، چہ مجھے پتہ نہیں ہے۔ ایشانا یکیا پتہ نہیں۔ نہ واجہ سرفراز ءَ پتہ ایں، نہ اودا شہباز شریف ءَ پتہ ایں۔ ما البتہ اے دیوان ءِ توسط ءَ پتہ وش بی نہ بی، ما یاپین لکھیں کہ یا سیدے وترا گوشی، فیلڈ مارشلے وترا گوشی، آرمی چیفے گوشی، ما آئی ءَ را گوشی واقعی تو اگاں ملک ءِ کمانڈ ترا دستا ایں، مئے چکاں 24 گھنٹہ بہ دے، نہ دے گڑا بزاں ما زاناں تو فیلڈ مارشل نہ ئے۔ ما شمئے منت ءَ گری، بیادے۔ شاہگانی مچی کہ شہید فدا احمد چوکا جم بوتگ، ایشی بنیادی لوٹ و غرض، آئی مقاصد ایش انت کہ کیچ ءِ تہا یا بدامنی کہ مروچی سالانی سرا مختلف پروجیکٹ ڈیزائن کنگ بی، بلے بلوچ ءِ چکانا، آنی تاسکیں بچانا گار و بیگواہ کنگ بی۔ گوشی واجہ کسے ایشی ریاست ءِ لائن ءَ را کراس کتگ، بلے مرچی یہ نوکتریں طریقہ کار اپنائینگ بوتگ کہ کیچ ءِ دو فیملیز کہ ایدے کیچ ءِ معززیں خاندان انت، آنی دو بچانا چست کنگ و بیگواہ کنگ بوتگ۔ و شرم ہبر اش انت کہ پشتا فون پیداکیں کہ واجہ مارا زر بدیئے، ما شمئے چکانا بازیاب کناں۔ آیا شما بیائے تاریخ ءَ بچارے، زر ہما مردمانا گرگ بوتگ کہ آ مردم کسی ءِ وامدار بوتگ۔ آیا شما چہ اے مردماں چی زر لوٹے؟ شما زر ءِ ڈیمانڈ کنے، شما ثابت کنے کہ مردم شمئے وامدار انت۔ اگاں شما وامدار نیاں، شمارا شرم ءَ مرگ لوٹیت و مئے گوشگ لوٹاں کہ ہرنائی نہ ایں، اے کیچ ایں، کیچ وتی طاقت ءِ مانزمان وت انت۔ مروچگی مچی اے کساس ءَ کہ چو کسا موجود انت، اگاں شما وتی طریقہ کار ءَ را بدل نہ کت، اے دوئیں نوجواناں بحفاظت نیاؤ بازیاب نہ کت، گڑا بترس ہما روچا کہ آل پارٹیز پدا وتی کسیں پلانا چاک آؤٹ بکنت و تئی کسی خلاف ءَ مستریں احتجاج ءَ بروت۔ نی من بی این پی ءِ مرکزی رہنما واجہ ڈاکٹر عبدالغفور بلوچ ءَ گوں دستبندی کناں کہ بیت وتی خیالات ءِ اظہار ءَ بکنت۔ واجہ ڈاکٹر عبدالغفور بلوچ۔ اے واجہانا پیغامے داتا کہ بلوچانی ہرچ اختلافے بہ بیت، ہرچ سیاسی ناراضگی بہ بیت، بلے وقتے کہ مصیبت کہ اے بلوچ درست یک جاگہ۔ اے